ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين۔ و بے شک کہ ما دیم داتگ ہر امت ءِ تہا پیغمبرے اے کہ بندگی ءَ بکنت اللہ ءِ و دیر ببے چہ طاغوتاں۔ نی چہ آیاں لہتے ءِ رہشونی کت اللہ ءَ و لہتے سرا گمراہی جاگیر بیت۔ نی بگردت ماں زمین ءِ تہا، گڑا سیل کنت کہ چے وڑا بیت آسر حق ءِ دروگبند کنوکانی۔ طاغوت ءِ تہا آ دراہیں ردیں معبود کاینت کہ ابید چہ اللہ ءَ، بغیر چہ اللہ ءَ آیانی بندگی، عبادت و رندگیری کنگ بی۔